أقلقلوت أقراوي أقلقلوت بيو وحساب لمعتي وحساب إنترانا يومي نايتبا أقرنا يومي نايتبا لحوال ووسا وحساب إنترانا يومي نايتبا أقرنا يومي نايتبا نحوال ووسا حيال كبرتات زونن هاجراو سراويت أب نويح جعزو زخصكسم مسبحلو لمدو متكلو تأساسيروم زقلوصن مزقوملهم علاماتات المتكلات تأساسيروم زخدون يوم وتدرنا مالتكا بقندو بأكب كتقع زلو سلازقدد أب محبراوي نابرخا بهلخا سنمقباركا حبراوي سراحخا ودابيخا ديسبلينكا وزته تتأميركان تمحبيركان اتنبرلو عودو سلازخونه اتزعبي سوا السرحاتو ركي حيلي إذا خبرتات زيو سوا بجمر يختقوم كلا كابت عميق سر الزلو أميراس تهانسي حيال فقر هاجرن ديسبلين زونن مدبرات تعليم السرح زنبري عقم السبزق أمتا برئيس مخانا إذا خبرتات زي نبتي دحرحر نزقوم هاجراو سراويت كسرز مدبر تعليم سوا استتصاوتو التوغري اتبزح زين استبلولو باللي جايو هذا من أسي ناب سوا وريدو أكلاوي سنا أمراوي طباباوي ويكا سلطاون تكنيكاون بقعتكم زلو معرم عريقا هاجراوي حبراوي أما لها اختاهم زلو زقبر عجينا زبرا وحتى زياتهم بحنساب زينا هنا أب سوا كم حدا مسرحنا يمهنا نوصلهم حدا أكوب حبرة سباوي زغنا حبرة سباوي مسرح غير حدا هاجراوي التحساسبات التهنس مالت ويكا ناب سوا كيد حدا قابت مسرح أكلاوي تنكاري مرقاقاسيو أكلات كان عرت أنكيرو نايم كبار عقمها نايم مسرح عقمها طعناها كلهم جاءتهم تاج ملاءات خونوا إذا حجي أبسنا أمره حبوبة له برت نعرت ما يركا طببنا برت انت دا مليكا هذا سب برت نعر مليكون تايز قبر رئيس متأمانيو زي طري كم لومد هذا كبرت رحوق زلو سيفل سب تايز قبر برت تقتل مبر زقتل الله يمسلوني هجي إذي رعد له أوشتو برت زعات غسب كرو خلو رعد برت كريئة خلو كوحيلات تكوست فنجير مسلو بس حزان بس ملغان قن السبز تاخون حايلي يطري بقى أخطأ كم زغيل قداء النتان تتقام النتان نبي مع الله وعلا كم زغيل ملكتي حدر حجي زغاء أبسنا أمره نيرئيس متأمان أتحساسباتات يحدر مالتيو سلطاون تكنيكاون كيلتاتون زياتهم كلهم زيهم تام زغورو أتحساسبا خام دسحو كم يجركا كم سرح مدسحو بطببنا سلطن دحر مصيكا كم يجركا صلاحا خم تتقع كم يجركا خم صلاحا خم تخول كم يجركا خم صلاحا خم تكلخل كم يجركا أكوب من قصقاسنات كاسور كم زخون طبب يقات النهار زم طوازي أتم حجي نأمره خيام دسحوه قدامي زوريا سلاز علمونا معنا نعوم نمتكا السوم أقول له توديهم كفانو سلاز خون ناتهم بوتان نمتكا كان إحنا ناي علمت خينا وتعرفنا مالتي ناي سلطنا تواهبنا علمت خينا وتعرفنا أجي مجمرة تعلم يكون كان تحلفه هو تابسوا ببيني أبتي بسوي خاطر لا تعلم يخا مهارة يخا كل نجر ذلك سبال دحراي قلنا يشدش ورحي تعليم مصوصات كخا نبع الخا ممهر علماي هلاي يخا تخون سلازي بفلاي تي علماي مسكونكا أب كله حفش أو تحساس بخا كم يجر كسب تعلي كم يجر كسب تمرح كابستفل عليه بهيراتنا إيرترا زمت أسب كابستفل عليه بهلن لمدن أنا بران زمت سبيخا تعلي سلازي الصغا تعلم تمهر تغير كونه نبع الخون تعلم أي خا تمهر أي خا خبتي تعلمه سب مالتي سلازي بفلا يبتنا وتدرنا زمت سألك بقعت مزن يقولون مغنياته حدث فيزيكالي فيتي خا تخون ولا بتم تعلمت زي من لك علماي عيدك مني ولا منو معتي قويو ملو ليت قويو علماي يزدكم كوينو يسمعوا مني إذا خمز إمنت كم زلهم سلت فلت صخها أنا نبعلي دخموين تسمعني أيفلتني مغنياتو إمنت هبتم تعلمت خمول له كابتبي غطالي نجو
تعلمت حسكات تقول يسخها نفسها حتيني صغير دخام وين يسمع كان يفتصم بس لازم الصم زحدور الكامنات كات لا بس مالتي لازم بفيزيكالي فيتي خا تكون بتحساسبا مولي خا روقي خا بقول سي نا حد ممهر وي الاي بتحدون ولدي خا تحتي خا 4 5 سب توهيبك نختالي كم ولد كون كا تعليم مهنياتو نمجمريا غزي اسخا ابتي سوا مس مصخا زنبرك تشالنج سلت فولطو كمي جيروم نعول لابسو كتحسب سلازلكا خم علاماي كم ممهر غامان ترايدي كونكات مهرم سي كله مورال نتخباب بغير باقلتيفهم كلا مدو خمزلو كل عين التمرتي بفلاي توم مزانو وين ندا تمكرو ندا لاوطيم دخدو بزياده ناي اكب ناي كلهم دمر حساب كن سلازلكا سخا بلوصات كوينم نخوصو بكل عينت تحجزهم ناي بحقي اذا هاجر زي كم هاجر كهلو كقصل اتي مسرات ناي سوا ወይ كم مسرات هاجر اغلوسي كساب كني اقداس مخانو ابز حجي وان كون كختري خلخا تروس ازي عزوز كم زنبره اتي شعو وان كاتي ابسوا نالبات كم تقديم كاتقس كحتو بريزيدنت سياس كمصن كله تي زنبره سميعت زنبره هواهو كمي كم زمسل تي زنبرنا ما قابلا سنه سرعات كساب كني سميعت كم زنبرنا سي كلاتنا نفلط ايو نالبات اب غله غطاميتاتون اب تي في اب غله كتري خلخا حجي يكون كختري خلخا سوا كساب كندايتي شعوت حنصص مدبسي سفيح امته خمس نبرو ወይ كان قصالي وحس ወይ كا دحنت ناي هاجر مخانوسي ازي اقدم مستحسبولن عبي مدب مخانوسي ابز حجي وان كون كختري خلخا ناي بحكي تقرمولن تدنقولن تقعزو بحنت معت دته يكون نير خمسنا يلومي لوم تبغيسكاس نصبيتي هاتاتو اتيناها تمعسكر مسرانا يغن برخاي غن قدمينا داتو سلنبورو غن تسفا غيرنا ولا اتو مسناس كي حدشناس كلمامدنا يمدو تسفا غيرنا اتينا مساتنا لي افت مجمرت اوروبا افت كلتاسومن غلمله قرب كبد بلاني يرخوني دحريغن تيوم مساخدلو سبات كابت فلالي بوتا دموصيو عبيت له مزنانا له ندي بتاع مالسي مورالي ومنا حجزومنا عليتنا بتاع منفعته ماسي ايدهلنا شاكزي وتادرات كونو ايدهلنا نغ فلالي فرناعتنا هاجر زموت سبات وسوم تلالي خمسهم تنبر مخال او تحلفوا مسرح ازيو حيال صاري حتت اذا كان تاي بتماوز نبرو حلفتن عليتن تزوهبنا زنبره استفلالي سلطناتات نسو تاساسيو زغيد نغرات ناي ابي وتيسي ابي زخونه لوطي غير ليكو مناتو قدميو انا كوسن تخينا بسمعيت يزوسن بزحون حلفنتاوي نبركن حرقن سوام ساعات خوغن نغرات بعين حلفنت اميتكا كمي غيركا اب هيوتكا ولقاوي يكون مسحبه بحبرك نبر كلخا وسنتات كتوسن عب تمرتي قسمكي الى مالتي ورك بحاو خفتن كله سبكا بسوا خفتن كخلالو مجمره جنتاي سواسي ناي سباي كتكون تانكا سوا توردالك معناتو مبزحتو غزي مبزحت ناي علمنا زغبروسني حادثه زخونه ነገር ጉቦ ረክብ መሰሉ ረክብ ወይ ጉቦ ነታ ሀገር ከገብር ተዳሆይኑ መጀመሪያ ታ ይሽተ ድሕተት አደሎ ነገር ከገብራሎ ሕጅ በቆሞ አይነት ተዳሊና ስለደኸና ኣብ ሳዋ መስከናኻ ከምዛ ዓቢ ፌስቲቫል ዳምበር ከምዛ ጭንቀት ደሎ ገለገርና አይحلفና سراويت إيرترا بديسبلينين حيال وتحدراو سنة مقبارن استململة عب خبرن حيال تقبالنت تأماننت نزلو خون زبقعي كابتي عب سوا نوزدو مبقتاو وتحدراو سلطانا يزجمر تقادالاي ويوار سايلنا تسوينا بتي عب زبانوم سكمو أسوار زيكوني بتي عاتيقو مزقو عزو خبرتات يمزل الليو زخونت هاجر سراويت ازمر حلو وتحدراو حقتات تونن وكان تخونت عب التقباب راقن ككم كونتاتو كفلالي قدنيو
ሓደ ወታደር ብረት ስለ ዝሃብካዮ ጥራይ ዘይኮነ ብቕዓቱ ዘመስክር ማዕረ ማዕሪኡ ዝኸይድ ፖለቲካዊ ንቕሓቱን ኣተሓሳስብኡን ከስፍሕ ኩለንትናዊ ብቕዓቱ ኸደልል እንተዘይክኢሉ ካብ ዘድመዓልካ ዝሃስየካ ክበዝሕ ይኽእል እዩ ወታደራዊ ታዕሊም ከዓ ብሓደ ስጥመት ሰሚርካ ከም እትኸይድ ስለ ዝገብረካ እቲ ኣብ ንኡስ ዕድሜኻ ትወስዶ ስልጠና ሓቢርካ ክትሰርሕ ክትላዘብ ክትሳነ ክትፋቕር ዓቕሊ ምጽማም ምጽዋር ክትመሃር ስለ ዝኽእሉኻ ኣብዛ ዓለም ተማሓቢርካ ክትጓዓዝ ኣይትጽገምን ካብ እምሮ ናይ ሰብ ከም ስቆር ክገብሮ ዝስራሕ እንታይ እዩ ሓባራዊ ስራሕ እንተልዩ ሓባራዊ ስራሕ ከዓ ኣብ መስርሕ ናይ ታዕሊም ይስራሕ ምክንያቱ ታዕሊም ንርእሱ ውዳበ እዩ እቲ ሰብ ኣብ ገገዝኡ ከሎ በብውልቂ እዩ ዝነብር ብናቱ ሓሳባት ብናቱ መደብ እዩ ዝኸይድ ሕጂ ግዜኡ ናቱ እዩ ኣብ ታዕሊም ምስ ኣተወ ግን ግዜኡ ናቱ ይኮነን ግዜኡ ናይ ሓባር እዩ ከምኡ ስለ ዝኾነ ሕጂ ከምዚ ሓደ ሓድሽ ታዕሊም እቱ ምስ በለ ገለ ሓፈል ኮፈል ተጠንቀቕ ሰጥበል ናብዚ ኸይድ ማይ ተሰርዓ ስመር ስጠም ገለመልታት ገለ ኢልካ ገልታዕታዕ ኢኻ ተብሎ እዚ ገልታዕታዕ እዚ ሕጂ መስርሕ ናይ ህንፀት እዩ መስርሕ ናይ ህንፀት እዩ ሕጂ መጀመርያ እቲ ሰብ ተጎታቲ እዩ ዝኸውን በቶም ትእዛዛት እዩ ዝጉተት ኣብ መወዳእታ ግን እዚኣቶም እንታይ እዮም ድምህርዎ ባህሉ ሓደ ከም ዝኸውን ስነ ምግባሩ ሓደ ከም ዝኸውን ብትእዛዝ ሓባራዊ ስራሕ ተልዩ ትእዛዝ እዩ ሓባራዊ ስራሕ ተልዩ ብመምርሒ ዝኸይድ ሓባራዊ ስራሕ ተልዩ ብሕጊ ዝኸይድ ሕጂ ሕብረተሰብ ብሓባር ሓባራዊ ረኣያን ሓባራዊ ተሓሳስባን ወይ ከዓ ንሓባራዊ ህንፀት ንሓባራዊ ስራሕ እንድሕር ትብገስ ኣለኻ ኮይንካ እንታይ የድልየካ ማለት እዩ ንዑ ንሓባር ደስራሕካ ሕግታት የድልየካ ብሓባር ደስራሕካ መምርሒ ስራሕ የድልየካ ብሓባር ደስራሕካ ባህሊ ሕጊ ዘይኮነስ ባህሊ እውን የድልየካ ባህሊ ኣብ ነዊሕ ምልምማድ ተምፆ ተኻትብሎ ክብርታት እዩ ሓደ ናይ ሓባር ቋንቋ እዩ ማለት እዩ ዲሲፕሊን የድልየካ እዚኦም ረቑሒታት እዚኣቶም ሕጂ ኣብዚ መስርሕ እዚ ክስርሑ ይኽእሉ እዮም ኣብዚ መስርሕ ከመይ ይስርሑ ንስኻ እንድሕር ዳ ግዜኻ ናትካ ኮይኑ ዲሲፕሊን ዝበሃል የለን ዲሲፕሊን ጥምረት እዩ ኣገዳዲ ሕጊ እዩ ኣገዳዲ ሕጊ ዘይኮነ ኸማን ኣገዳዲ ትእዛዝ እዩ ሰባ ዝመፅእ ተዓለማይ ብዙሕ ዝተፈላለዩ ዓይነት ባህርን ልምድን ጠባይን ሒዙ እዩ ይመፅእ ገለ ዝሕል ዝበለ ብባህሪኡ ይመፅእ ገለ መትሓዝ ዘይብሉ ሓዊ ዝኾነ መንእሰይ ይመፅእ ኣብ ሰባ ምስ ኣተወ ግን ከምዛ ካብ ሓንቲ ስድራ ዝመፀ ሰብ መወዳእታ ብፍላይ 6 ወርሒ ተዓሊሙ ክወፅእ ከሎ ከም ካብ ሓደ ኣቦን ኣደን ዝተወልደ መንእሰይ ገይራ እያ ተውፅእ ሰዋ ንኣሽቱ ኢና ነርና ይከናኸኑና ነይሮም ከማን ከምዚ ከቢድ ስራሕ ክኾን ከሎ ገለሲ ንዑ ከፈሉ ገለብሉና ነይሮም ከናኸኑና ነይሮም እሶም ጥራሕ ይኮን ኣለይትና ጥራሕ ይኮን ወላሕቲኦም ምሳና ድዕሎም ነብሩ ከማንሲ ጸጥ ይገብሩና ነዮም ነይሮም ይሕጉዝና ንዓኸም ዝግበር ኣጆኻ እንዳበሉ እንጅስ ናይ ባሓቂ ሓብሒቦምና እዮም ተኸናኺኖምና እዮም ከምቲ ተኸናኹንና ከዓ ንሕና እውን ናብቲ ድቕፅል ዓለምቲ ምስኮና ማለት እዩ ማስ ካልኣይ ዙርያ ሳሳይ ዙርያ ዓለምቲ ምስኮና ማለት እዩ ነቲኦም ንኣሽቱ ነቲኦም ድኽም ድበሉ ነቲኦም ጥዕና ደይነበሮ ይድርኻካ እዩ ምክንያቱ እሳ ክኡሞ ሓሊፍካስ ንዖም ካ ግድን ክትሕግዞም ኣለካ ክትሕግዞም ጥራሕ ደለካ ደይኮነሲ ግቡእኻ ኢኻ ኣብ ሓደ መስመር ከተምፆም ድሕር ኮንካሲ ከምቲ ንዓኻ ድግበረልካ ነበረ ክትገብረሎም ኣለካ ሳዋድ ወረደ ኩሉ ግዜ ርእሰ ምትእማን ኣሎ ኣብ ድኾነ ቦታ እውን ክትፈላለየ ትኽእል እያ ሓላፍነት ኣብ ምውሳድ እዩ ሓላፍነት ኣብ ዘይምውሳድ እዩ ክትፈላለየ ትኽእል እያ ሓደ ተራ ሰብ ዋላ በዚ ገለን ኣላ ኢሎሞ ስኢሉ ክብል ይኽእል እዩ እቲ ግን ኣብ ሳዋ ዝኸደ ሰብ ሳዋ ተዓሊሙ ዝመፀ ሰብ ግን ኩሉ ግዜ ስጋኣታት ኣሎ ምክንያቱ ናታ ሳዕብየን ናይታ ዝወስዳ ዘሎ ስጉም ተሳዕብየን ይፈልጥ እዩ ሕጊ ፈልጥ እዩ ዓብዩ ከዓኒ ሓላፍነት ናይ ሙሳድ ክስታይ ከዓኒ ሰገጥ ብል ማለት እዩ እጂ ሳዋ ማለት ዓባይ ቤት ትምህርቲ ዓብ ሓላፍነት ተሸከመካ ዓብ ዲሲፕሊን ተምህረካ ማለት እዩ ناظرة والتعليم نمسك كلنا بالسلام مرحبا يتقبلنا ناظرة والتعليم نمسك كلنا بالسلام مرحبا شي حساب 10 حساب ستقبل طوله اب سيف العالم زل سب ستقبل تاع ناس لا زي فلت قال يدن نبل قال يقوم بحبل قال سان عري قال ملي قال ابزا وتادر عالم جاغن ستقبل مالت كلها شي حساب كم حدث بحدا تأزاز تنقصاص حدا حبراوي منقصاص تقبر زغنا نقدر تخيد تقعز
تتكس تملس وزت حجي أبز مدققام تعليم مدققامي قمان دحر أمودات تلمنا مالد كم زين تمرتي كونن كم زين الكا تمرتي هبكا كم زين دحر كم زين خاتقبر قليل كا كونن تمرتن سلطنا مبيني تمرتي بسبب تنقرا يسرع على من تاتقله حجي كودو خل كتسخل أب سلطنا قن نتاز حسكايا نتاق مهارات ملكاق لمدا زت وهبتك مدب كسب تخيله كلها عصايت تكون مغناتو ببين خاص لزي يسرح ستيم كاس لا تقيد حدث تدأ أمونغو زرت أبابيلوا تسرح ساكوينا توم شحسب توم أهدو توم غانتا توم مسرع توم برجيت توم كل سرعت بحنساب تزي تنفسهم بحنساب تزي سوقيمهم حدث تزي سريعهم قعوتي كلنا حجي أبز مسرح زي أبي هو تنتهي مار حدث ديسيبلين مار الديسيبلين زي حجي تايقبر تأذات تخبر ممرحيتات تخبر حقتات تخبر كل جزء بناتو ده يكونس بتاني حبار أتحساسبنا كايدا بقى تقيد حجز قبلهم نفس القطعات يمسو رئيس الديسيبلين يحضر إذا حجي أبتسب أبولكو دسوتو ويدرعهم خبرتات غير كاتو وجدوا تقيلها قال بحبار تنبر تقنكا نورتات تسأل لك سب دي فوتو حبار دي فوتو وبحبار تأكب سب دي فوتو كتنصقل لك سوز فوتو راح تقبل لك تحت الدها فقري حاليوت متحق غاز بس اينت كلهم زم كبرتات زياتهم حجي ابتي هوت ناتكا وسن ترقعتاتهم بغمو تقيد كاس لا تنبر ولا اول قاخت كيد كلخ حجي زم كبرتات زياتهم اب نفس غاز لا سرصو كل غزي ناتكا حيلو كاينو نغرو مالتي زعبي رقيق حيل وتهدراو تعليم مجمريا نفسها خنت امن يقبركا نفسها مسامنكا كا بصايكا تامن كم نابلكا غوربيتكا حبرت سبكا بهلغا مريحنتكا تامن اذن تونينكا رقيقا تقعز رقعت كاب رئيس متأممان يزبقس رئيس متأممان كا سروتو امنتيو أمت كلون بقعاتون استأمامن سراويت ولا أبتا فتاني تقوان تربشون تداهيلون معاس يفلد سراويتنا يترف بتئيتو برقعاتو سألاتو خمس قتل فتاون سألان زمسكرو لحاكيو لعلو خلوخا أبحدو حدو حيال متأممان سلز جابت أبحمق نصبقن محاوراتو تعياتيهم ترو حلافيو أوعين زحلون ناترأيو سلزقو عزو بدحريت كيت إلا فريحو وي أب أززتو أمنتات فيو ندحريت زت أمت يبلنان تأمرو إيو أبصورة إرترا تعويتم بر تبرتا يكونون تعويتم تأمرو تعيش لزغنا بقبوس لزتهانسة بقبوس لزبسلة نتبرات حزب مزاس بترجيرو كعلى خمس غير كبدو خمس غير يأمن نفسه نفسه عن يرتأمنا هنقات وديه عجتي بدوتات زم كلهم كبرتا زياتهم ويزم بز مسرح زحلفو زدلب كايوم حيلتات وي رقعيتات زياتهم حجن عخان تايم تلقى رئيس متأمان تلقى رئيس متأمان ترى يكونن ابنة يمزحدر لك رئيس متأمان ابن بسغا كون لك ترى يكون كان تريهم ابنة نخالو تحضر لك ابنة مصوت كحضر لك معناته هادو تكون نحركين كاب حوار توفر تكون كاب حوار تهاجم تكون كاب حوار تحرس تكون كاب حوار سرح تكون كاب سرح من ملا سلازغنا هذا شرف كل يوم بدون سلازي بصوتك تأمنوا مالك خامنوا قالوا متأمن تلي سايت كون حجي نفسك تأمن بصوتك تأمن حبرت سبك تأمن هجرك تأمن منقصك تأمن قربتك تأمن حجي إذا مترطر قالوا زبالو أروتاوي تحساسباتات مس متأمن كان مقدال زموس سلازغنو حجي نجيهم أوجيت كان تدا زمزولهم زلقنا متأمن منفسها بنفسك حدير كايوم ويك أنت دا بقبو هنيس كايوم نستغار ساقي لك تنبر ولا هنسا قدام لك تعالى ينيركا دحر على يختكم كلها كسب كندي كبير مخانو رديو ان كل جزء انت اخانتي كميخات صن حساب كتمثل سلازلكا نعون بمثال تقبرو استفلالي نغرات نيرو كنمثل كان فتن نيرنا لذي بو بيلوتي علاماي مخان نتي موياو تدرنا اب هيوتنا خمس سرز كم فوتو كم نفكرو غيرنا لازم نقرات كا بوتا معزينا نخن كيد هيوتنا ونخن مرح عبد الرغيت يرو لنايو لازم بازي منطرزي امود داتا منالبات بقينايو إنا إلنا نأمن هنا بتوم مزنا سباتون بقعات يقبل الناس لا تمزنا نبتي بيت تمرتي مكوننات ويكا ناي كاريت تمرتي كورس وسيدة لازم أبتي كاريت مساعات قدما زيادة نتي أجمع بمرارها كما يكون كم زلوا سبات كما يكلا يكون زلوهم سب كما يكتودب كم زلكا جزيخا كما يكتكم كم زلكا
ወዝተረፈ ዝብሉ ነገራት ተማሂረ ኣብ ደረጃ ዝኽበፅሕ ክኢለ ማለት እዩ ዳሕራይ ናይ መኮንነት ኮርስ ምስ ጀመረ ከዓ ምስ ብፆተይ ከካብ ዘለናዮ ተመሪፅና ምናልባት እቲ ናይ ዓቕሚ ሚዛን ነቶም መዘንቲ ምልክት ክኸውን ግን እቲ ዲስፕሊን ኣሎ እቲ ዓቕሚ ዝደለብካዮ ናይ ብፍላይ ናይ ኣመራርሓ ንሓደ መኮንን ዘብቅዕ እሞ ከዓ ብትምህርቲ ደሪዕኻ ክትላበሶ መባእታ ናይ ሰዋ ናይ ታዕሊም ናይ ዓላማይ ዝተፈላለዩ ዙራት ስለ ዘውፃና ምናልባት ኣብቲ ኣመራርሓ ንእሽተይ ተበጊስና ነርና ክንከውን ንኽእል በዚ ንወዲ ከምዚ ንኸውን ኣብቲ ናይ መኮንናት ኮርስ ኣቲና ንሓደ ዓመት ዝኣክል ኣብ ቤት ትምህርቲ መኮንናት ተማሂርና ሰልጢና ማለት እዩ ምስ ብፆተይ ብድሕሪ ኣብ መወዳእታ ናይ 2003 ምስ ተወሰኑ ብፆተይ ናብ ሃይላየር ያዳ ዝሓሸ ዕድል ንኽፍጠር ተባሂሉ ናብ ሃይላየር መፂና ማለት እዩ ቅድሚ ዝነበረ 20 ዓመታት ዓበይቲ መምሃራን ነይሮም ካብኦም ተፈላለየ ዓይነት ተመክሮን ትምህርትን ወሲድና ማለት እዩ ሕና ምናልባት ወላ ሓንቲ ጌርና ኣይንብልና ከም ሰብ ጌረ ክትብል ኣይትኽእልና ምናልባት በቶም ደረጃ ሓለፍትና ዝነበሩ ግን ገለ ነገር ጠመተ ገይሮምልና ንሳዋ ኣብ ቀዳማይ ኮርስ ናይ ካዴት ማለት እዩ ክንመሃር በቂዕና ማለት እዩ ብድሕሪ እውን ኣብቲ ቀዳማይ ኮርስ ካዴት ምስ ተምሃርና እውን ካብቶም ዝተምሃርና ብዝሒ ገለ መኮንናት ከዓ ከም መምሃራን ከዓ ተሪፍና ከዓ ኣብኡ ንምህር ነርና ሓደ 4 ገለ ዓመት ከዓ ከም መምሃራን ናይ ቤት ትምህርቲ መኮንናት ኮይና ከዓ ንምህር ነርና ሕጂ እቲ ብዓብዩ ከም ዝኽብለካ ፀናሕኩ ሳዋ ሓንቲ ኮሌጅያ ንባዕሉ እቲ ኣብ ሰራዊት ኮንካ ፋሒልካ ዝተፈላለየ ዓይነት ምስቲ ተማሃርካዮ ዝኸይድ ተመክሮታት መቕሳሙን ሓደ ቤት ትምህርቲ እዩ ካብኡ ብምኳስ ከዓ ብሳልሳይ ቤት ትምህርቲ መኮንናት ከዓ بدرجة ولاتي عقم نيشته هون دامر بدرجة ميليتار ساينس كا تزنبرنا تمرتي تمكرو ويمن تزنبرت تمكرو قسمنا أو حيلتات عندنا بتمرتها كم تدرع جرنا مالتي. قالتي هجراون بولتكون نقحاتيو إذا ناتكا زمدناتات نحبرة السب يما أزنكا مش ما نقصها إيرتراو دقا أمريكاو دقا ولا سوداناوي دقا إذا حجي من مقانكا من مقانوتي أبتهاجر أبتني حبار تجمعنا أبتني حبار رهوان مسخا منيو من كم زلوا نسيج مهركا ماسي بوليتيكاون حد قلنا نعنزرب كل ناسي حدا سفي حتى أمامته محدار ويك بو كم زرد كام كبار مالتيو مبزوحتو سب أبحانت زرابيت قمت كله كابحانت زرابيت عبو خلو سزرابيتيو بزعبا سدرابيتي حسب ابونا الدين حسب دحر قربيته حسب دحر بيت مرتو قفح دحر كتومو حسب دحر وردو حسب كوم بالي سب دا منقسقاس عقمو دا سفحا خيط كله تجيب بالقبر سوا هاجراوي حبراوي اتحساسبا خم تهنس تقبركا مالك لازتي كاندي مساراتو تي تعليم برات مفلات وي متكواس موقع راح يكون بقندوتي كابستفلالي كورنعات نايتي هاجر اسكيات مص استفلالي بحالي لمدي تحساسبا حيسكان دي خاتمص لازم تعليم ساعات خاغن كل خاص امريكا حدا ناتي بتوتادراوي بحالي بتوتادراوي سنه مغبار تخصكسلو مدرخ سلازفتر لازم تي وتادراوي تعليم شي تي بفلاك اتي بسوا تعليم موساد نزلنا غدينا نتقسم صنحنا كبرتات نايت حبرتسب زياده نخلع زحقس ويكا دراخي ترى الله يلي دام تعليم صعر سلازخونه اذا صعر زي ننبسخ انت يغبركا يدلدلك حجه الله ما دخلها حبراو سرح سلازخونه تئزاز سلازخونه تعليم سلازخونه مدغغام سلازخونه بزيوم يخا تحلف دلك حجي اب نفسها انت خون نفسها فتح خون نفسها تنكر خون نفسها نيغبار عقميه طري نفسها ناي مفرع عقميه طري زي تاكلاوي بقعت كايو حجي اكلاتو دلدل كوين سبتاي تسمعوا كم زوم حسين دلعلو قال من تحت قال تاي سمعوا قرب تقوانس يسمع هذا وتهدر زغبر كايو سب ندحرنا حد يبلغا بتزحزو برت بتزحزو قستايكا تقوانس يسمع حجي نزو غونص زي كتما ازنو متان اتنقحت بوليتيكاو نقحت تدربول دل حجي اتحساسبو يسفح اكلاتو يدلدل حجي ابكن مسب زغوانس مسرح غوانس
ወዲ ሰብ ከዓ ኣብ ዓለም ክነብር ተኮይኑ ምስራሕ ክጓነፅ ኣሎ ንባህሪ ቀይሮ ቃለሶ ኣሎ ኣብ ረብዑ ከውዕሎ እንድሕር ኮይኑ ከም ቃለሶ ሕጂ ባህሪ ክትቅይር ዘለካ ናይ ምግባር ድሌት ይዓቢ ሕጂ ኣካላዊ ድልድል እዩ ክስራሕ ትኽእል ኢኻ ኣእምራዊ ድልድል እዩ ምክንያቱ ኣተሓሳስበካ ሰፊሑ ኣሎ ምስ ሰባት ከመይ ጌርካ ከም ትነብር ከመይ ጌርካ ከም ትሰርሕ ከመይ ጌርካ ኣሃዱ መስሪትካ ከም ትውደብን ከም ትነብርን ምስ ሰባት እንታይ ይነብሩ እንታይ ዘይነብሪ ፈሊጥካ ኣለኻ እንታይ እዩ ንሓባር ዘዕውተካ ኣብ ሙሉእ ሂወትካ ብሰፊሕ ማለት እዩ ሃገራዊ ንቕዓት ማለት እዩ እዞም ንቕዓት እዚኣቶም ከዓ ደሊብካ ኣለካ እዚ ተለይካ ሕጂ ዕጥቅኻ ሙሉእ እዩ ማለት እዩ መደበር መሰልጠኒና ሰራዊት ኤርትራ ብቐንዱ ካብተን ዘመናት ምስ ገዛእቲ ሓይልታት ሓያል ቁርቁስ ዘሕለፈ ህዝቢ ተወሊዱ ንሓርነቱን ክብረቱን ዝተቃለሰ ሰራዊት ከም ምዃኑ መጠን ኣብ ዝነውሐን ዝመረረን መድረኻት ተሳሒሉ ዝወፀ እዩ በይኑ ኣንጻር ዓብን ዘመናውን ሰራዊት እንተገጠመ ብድሕሪኡ ብዘይካ ህዝቡን ጎቦታት ዓዱን ዝጥምቶ ስለ ዘይብሉ ነኺስካ ምውጋእን ምጓዓዝን እምበር ካልእ ምርጫ ኣይፈልጥን እዩ ብብዝሒ እንተተዓብለለውን ንነብሱ ብመንፅርቲ ክውሕጦ ዝመፀ ተጻይ እናኣጐልበተ ብዘይካ መመካት ኣብ ቅድሚኡ ዘሰንብድ ምርኢት ኣይረኣየን እዩ ክብርታቱ ልዕሊ ሓይሊ ብረት ከም ዘዕውትዎ ኣብ ዘይቁፀሩ ኣጋጣሚታት ኣርእዎም እዩ ንሃገር ከገልግል ጥራይ ዘይኮነስ ንሱ ንባዕሉ ኣፍራይ ኮይኑ ኣብ ሕብረተሰብ ኣፍራይ ኮይኑ ክነብር ርእሱ ክኽእል እሞ ጾር ናይቲ ሕብረተሰብ ጾር ናይ ስድራ ጾር ናቱ ክስከም ጥራይ ዘይኮነስ እንድሕር ናቱ ዝኽእል ኮይኑ ዝስከም ተደኣ ኮይኑ ናይቲ ሃገር ጾር ተሰኪምዎ ኣሎ ማለት ስለ ዝኾነ ንሱ እውን ትትርጉሙ ድምር ናይቲ ሕብረተሰብ ሃብቲ ድምር ናይቲ ሕብረተሰብ ስራሕ ድምር ናይቲ ሕብረተሰብ ዓቕሊ ድምር ናይቲ ሕብረተሰብ ርግኣት እቲ ሃገር ንሲቱ እዩ ውፅኢቱ እምበር ትክታይ ዝበሃል ኣይኮኑን ሕጂ ሓደ ሰብ ተጋጊመ ዘረበሉ ብግቡእ ሃገራዊ ኣገልግሎት ዝፈፀመ እንተኮይኑ እዞም ክብርታ እዚኣቶም ምስኡ ኣለዉ ምስ ወፈረ ከዓ ንነብሱ ኣይሓንኽን እዩ ሓያል ይኸውን ንሃገርካ ኣይሕንኽን እዩ ነቶም ንሰልጠንዎ እውን ኣይሕንኾምኒ ማለት እዩ እቶም ዝነበሩና ዓበይቲ መምሃራን ምስቶም ዝነበሩና ዓበይቲ ሓለፍቲ በቲ እሶም ዝኸዱ ኣካይዳ እሶም ዝገብርዎ ዝነበሩ ተፃዋርነት ንዖም ዳራእና ንገብር ነርና ብድሕሪኡ ግን ኣብቲ ሚሊታሪ ሳይንስ መፅኻ ግን ከምዚ ሓደ መራሒ ወይ ሓደ መራሒ ጋንታ ወይ ሓደ መራሒ ሓይሊ ክገብሮ ዝግብኦ ከቢድ ነገራት ውግእ እንዳተኻስ ዝኾነ ነገር ፅቡቕ ነገር ኣይጋጥመካን ሕጂ ኣብ ሓንጎሉ ሓደ መራሒ ክገብሮ ዘለዎ ግን ጋንታ መሪሕካ ወይ ሓይሊ መሪሕካ ክትከድ ከለካ እቲ ደረጃና ናይ ሽዑ ነበረ ትምህርቲ ብደረጃ ሓይሊ ብደረጃ ጋንታ እዩ ነይሩ ከጋጥመካ ዝኽእል ከምዚ ወር ጌም ዝበሃል ኣሎ ኣብ ሚሊታሪ ሳይንስ ብዙሕ ፈተናታት የጋጥመካ ከምዚ ተዳጋጢምኒ ኣብነት ዓጢቕካ ደለኻ ፅዋር ዓጢቕካ ደለኻ ገለ ካብቲ ፀላኢኻ ዓጢቕዎ ደሎ እንድሕር ዳ ፎኩስ ዝበለ ዳ ተደኣ ኮይኑስ ከመይ ዓይነት ነታ ሒዝካ ደለኻ ጋንታ ወይ ነታ ሒዝካ ደለኻ ሓይሊ ከመይ ጌርካ ክትውፅእ ከም ትኽእል ኩሉ ግዜ ኣብ ሓንጎልካ ኩሉ ግዜ ብከብድኻ ወይ ኩሉ ግዜ ሓንጎል ተጠሚዩ ክትብሎ ትኽእል ነገር ወይ ክትፃወሮ ትኽእል ነገር ኣብቂዕካ ኣለኻ ማለት እዩ ከም መራሒ ግን ኩሉ ግዜ እቲ ተፃዋርነት እቲ ክትበፅሖ ዘለካ ሽቶታት ኣቐዲምካ ክትበፅሖ ተዳኽንካ ኣብ ሓንጎልካ ሰሪዕካ ትኸይድ እሞ እቲ ዝደለኻዮ ሽቶኻ ክትበፅሕ ትኽእል ሓለፈ 25 ዓመታት እኩብ ድምር ክሪኦ ከለኹ ኣብ ነፍሰይ ዘምፃለይ ለውጢ ሓደ ርጉእ ሰብ እየ ኣብ ዝኾነ ይኹን ነገር ዝህወኽ ኣይኮንኩን ብዝኾነ ዝመፀ ነገራት ተፀላዊ ኣይኮንኩን ክሓስብ ነገራት ተንቲነ ናበይ ገፆም እዮም እንታይ ኣንፈቶም ወይ እንታይ ሳዕቤን ኣለዎም ንኽፈልጥ ዋላ ሓንቲ ዝፅግመን ነገር ኣይኮነን እዚ ከዓ ካበይ ድደለኩ ወይ ካብቶም ዘውረሱና ዓበይቲ ኣሕዋትና ተጋደልቲ ብቐረባ ኩሉ ግዜ ኣብ ጥቖም ስለ ንርከብ እዚ ኩሉ ግዜ ከዓ እዚ ናቶም ኒሒን ሓቦን ሰኒቕናን ወሪስናን ስለ ንኸይድ ብትምህርቲ ደሪዕና ከዓ ኣብ ሙሉእ ዓቕምን ብቕዓትን ስለ ንርከብ ከምዚ ብፍላይ እቲ ናይ መኮንናት ኮርስ ይሕግዘካ እዩ ብዙሕ ዓይነት ኣርእስታት ስለዚ ሽፍንቲ ናይ መኮንናት ኮርስ ብፍላይ ናይ ኣመራርሓ ዝምልከት ኣብ ታሕቲኻ ዘለዉ ብኸመይ ተመሓድር ትመርሕ ተሰልጥን ኣዝዩ ስለ ዝሕግዘካ በዚ ንወዲ ከምዝን ኮታ ርጉእ ሰብን መስተውዓሊ ሰብን ሃንደፍ ኢሉ ነገራት ዘይውስን ሰብን ንክኸውን ሓጊዝኒ እዚ ናይ ውትድርና ዝተፈላለየ ስልጠናታት እንደወሰድናዮ ማለት እዩ ሳዋ
ኣብ 25 ዓመት ጉዕዛኣ ዝሃነጾቶን ዝደረዓቶን ክብርታት ማእልያ ይብሎምን ክብሪ ዘይውንን ሰራዊት ኣጽዋር ካብ ዝውንኑ ተራዕ ስለታት ዝፈልዩ ይብሉን ኤርትራዊ ሰራዊት ኣብ ኩሉ እዋናት ነቶም ብኻልእ መገዲ ዘይፍትሑ ግድላት ንምዕራይ ነጻነትን ልኡላውነቱን ከረጋግጽ ዝዓጠቐ ንልዑላት ክብርታት ደቂ ሰብ ዘግህድ ፍሉይ ሓይሊ ኣለዎ ካልእ ከም ሰራዊት መጠን ከም ሰራዊትና ኣብ ኩናትን ምስኡ ዝተኣሳሰሩ ጽንኩራት ኩነታትን ዝጻወርን ጽመምን ሰራዊት እንተሃልዩ ኣዝዩ ውሕድ እዩ ምጽዋርን ተወፋይነትን ብገዛእ ርእሶም ዝመፁ ዘይኮኑ ካብ ሓይሊ ስልጥን ባህልን ጽኑዕ ዕላማን ዝውለዱ እዮም تعليم سي እቲ ርእሰ ተኣማንነት ተጥርየሉ ተጻዋርነት ትመሃረሉ ጽንዓት ዝብል ሓፂር በለጸ እትጸንዓሉ ዝተፈላለዩ ፍልጠት እትቐስመሉ መድረኽ እዩ ለዚ ዝኾነ ብዶ ከጋጥመካ ከሎ ወይ ከዓ ጸገማት ከጋጥመካ ከሎ ዝም ጸገማት እዚኣቶም ከመይ ጌርካ ክሰግሮም ከም ዘለካ ቀንዲ መረቱስ ወይ ከዓ እቲ መሰረቱ ኣብቲ ታዕሊም እትወስዶ ነገር እዩ ለዚ ታዕሊም ሲ ኣነ ብዙሕ ጸገማት ከጋጥሙካ ከለዉ ወላ ውልቃዊ ሂወትካ እውን ከመይ ጌርካ ክሰግሮ ከም ዘለካ ሲ ከም ሓደ ዓብይ ቤት ትምህርቲ ናይ ሂወት ኢላ ኣነ ይኣምን ካብቲ ኣድ ወጻልና ግዜ ኣትሒዝና ኸ ኮንፊደንስ ይዕዲርና ስትል ሽዑድ ወሰድና ኮንፊደንስ ካ ስካሕጂ የምብረና ኣሎ የስራሐና ኣሎ ኸ 25 ዓመት ሲ ሽዑድ ቀሰብና ፍልጠት ሽዑድ ዝረኸብና ምኽሪ ሽዑድ ጥረና ናይ ስራሕ ዲሲፕሊን ስቲስ ካሕጂ ይኺደና ኣሎ ጠባይካ ጥራሕ አይኮነን ብሄርካ ኣነባብራኻ ኩሉ ነገር ወላ ሃይማኖትካ ነንበይንኻ ሁላትካ ትመጽእ ኣብዚኣ ግን ብሓንቲ ፊስካ ኢኻ ትሰምር እቲኣ ትዋህበካ መምርሒ ናብ ሓንቲ መስመር ምእታውያ ኩላትካ ኸ ናፍቲኣ መስመር ትኣቱ በቲኣ መስመር ድሓዝናያ ኸኣ እስካ ሕጂ ኣይበተኽናያ ሒዝናያ ኣለና እስካ ሕጂ ትቐጽለና ኣላ ኮንፊደንስ ሒዚራትልናያ ባኻ ንቐጽል ኣለና ናይ ኣእምሮ መግቢ እዞም ግን ክንጠቕሶም ፀንሓና ክብርታት ንሳቶም ከይብሕጎጉ ኩሉ ግዜ ክልሰኑ ኣለዎም መልክዕ ናይ ምልሳኖም መልክዕ ናይ ዕምቆቶም እንዳተፈላለየ ይኸይድ ንቕሓት እንዳተደረበ እንዳተወሰኸ እዩ ዝኸይድ ስለዚ እቲ ዝካየድ ጎስጓስ ጠጠው ክብል የብሉ من